السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ دوستو، میرا سوہݨا تے پیارا شہر جامپور، باقی سارا کجھ ٹھیک ہے۔ ساکوں اڄ کل پریشان کیتی پئی وے ٹریفک۔ ٻاہرلا اندرونی بائی پاس، او ولا نواں بݨدا پئے۔ ساری ٹریفک سارا ݙینہوار شہر چوں گزردی ہے۔ مہربانی کریسو، سویرے سکول وی کھلدا پئے، او ٻالیں دا رش ہی تھی ویسی۔ میݙی پرزور اپیل ہے محکمہ ٹریفک پولیس کنے، جیڑھے جامپور دے اہلکار ہن انہیں کنے، مہربانی کریسو کہ چار پنج اہلکار ساݙے ہی اندرون شہر اچ کھڑاؤ۔ ہک ٹریفک چوک جامپور تے چا کھڑاؤ، ہک عیدگاہ دے سامݨے چا کھڑاؤ، اتھاں جنازے ہوندن، ہک چنگی چوک تے ابھے پاسوں۔ ساکوں کافی ہن۔ ٻیا سکول چھٹی دے ٹائم، سویرے سکول کھلدا پئے، چھٹی دے ٹائم ہی ٹریفک ساری اتھاں گزردی پئی ہے۔ تہاکوں پرزور اپیل ہے، مہربانی کریسو اتھائیں۔ ولا متاں میݙی پوسٹ دا ایہو اثر تھیوے بھئی اساں کھڑائی کھڑوں تاں مارکا تے جوس والی دکان وچ ٻیٹھے رہندن تہاݙے ٹریفک والے۔ او ہر پاسے رش تے جلے پھس ویندی ہے ٹریفک، پچھے ظاہر تھی ویندن۔ ایں نہ ڈیوٹی ݙیواہے، مہربانی۔ السلام علیکم سئیں۔